ان اکرمکم عند اللہ اتقاکم۔ نوں پش کپت کہ شرتریں کئیں، شرفدار و مڑادار و عزتدار کئیں، آئی گڑا اللہ فرمان کہ آ منی گورا ہر کہ شرف و عزت واہند بو، شرتریں گڑا ہمائیں۔ و منی دربارا اللہ فرمانی کہ ان اکرمکم عند اللہ، شمئے شرفدارتریں مردم اللہ دربارا کہ اصل فیصلہ ہمودا با، آ گڑا کئیں؟ اتقاکم، شمئے تقوی دارتریں مردم۔ تقوی قد و بالاد کئی چی اندازہ برزیں، اللہ دربارا آ ہمیں اندازہ نزدیک۔ اے باب ءِ تہا یکے و ہمے آیت بنگپ و ہبر بنے۔ و دومی، واتقوا اللہ الذی تساءلون به والارحام۔ ہما دگہ کہ من بیان کو شمئے خدمت ءَ۔ واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اے دومی مقصد اے باب ءِ گپانی۔ اے دو بوتاں۔ وما ينهى عن دعوى الجاهلية۔ و اے باب ءِ تہا ہما خبرانی ہم بیان بیت کہ آ جاہلیت ءِ دور ءِ خبر و گپ انت، یعنی چہ اسلام ءَ و شمئے پیسر ءِ دور و زمانگانی کہ آیانا ہچ پیمیں ارزشی و نیاد و قیمتی نی و آ شمئے ہچ پیمیں کاریا و دردیا نیایا، چہ آیاں وترا پرہیز بدارے، دیمترا ہمے چیز کایاں۔ نوں ادا فرمان کن کہ الشعوب النسب البعيد والقبائل دون ذلك۔ شعوبا وقبائل۔ شعوب معنی دور سیادی۔ چونکہ فرض کن مشمے دمگانی تہا، تئی رخشانی قوم و قبیلہ بوت، کوہ سلیمانی قوم و قبیلہ بوت۔ و رندانی، لاشارانی، اشانی قوم و قبیلہ بوتن، اے پدا بوتن لہتے نزیک، لہتے دور۔ مری، بگٹی، اے دگہ، آ دگہ، فلان، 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 اے تمام بوتن یک دگرے سیاد، بلے دوریں سیاد۔ و پدا ہر یک قبیلہ ءِ تہا دگہ کسان کسانکیں ٹک و بولک کہ آیانا گوشنت، آ کایاں؟ آ قبائل۔ شعوب مستریں و قبائل چہ ہما مزنیں قبیلہ ءِ تہا درہتگیں کسان کسانکیں اے دگہ قبیلہ۔ پدا چونکہ مئے شمئے سرحد زمین ءِ قبیلہ یاں بچارے، تئی یار محمد زئی و گمشاد زئی و کیہرا زئی و دگہ بازینے، شولی بور، فلان، فلان، اے درا قبیلہ یاں کہ بن و بیہ پدا ای تمام اینانی یکے و پدا ہما یکین تہا پدا چہ یک دگرا جدا بی۔ ہمے پیم ریگیانی تہا، ہمے پیم میرانی تہا، ہمے پیم تئی اے دگہ درازئی و نوابزئی و اے مئے شمئے براہوئی استان ءِ محمد حسنی، محمد شہی، اے تمام قبائل۔ اے تقسیمات فقط پہ تعارف و پجار واسطہ ہیں۔ شرفدارتر کئے؟ آ ہمائیں کہ اللہ دربار شرف و عزتی ہے۔ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ تو اے باب تہا اے آیتانی مقصد و ہدف ظاہر کنگ بی و چہ اے چیزا ہم دور دارگ بی کہ جاہلیت دور شمئے چے کہ مارشت و احساس و ٹہل و گروری ہبر بوتگا، آیانا نوں کرد و بہر و حصہ نی دین تہا۔ اسلام ءَ رند آیانی خبر و عہد و دور و زمانگ خلاص بو۔ و ہمے پیما یک معنی و مقصد اے ہم داتا کہ وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا۔ اے سیدنا ابن عباس رضی اللہ عنہ قولی کہ قرآن کریم تفسیر تہا آئی بہر و حصہ چہ تمامینا برزتر۔ الشعوب القبائل العظام والقبائل البطون۔ وجعلناکم شعوبا وقبائل، مزن مزنیں قبائل۔ نوں مثلاً پدا رندا اگہ ما اے دیمترا رویں چاریں، پٹھان و بلوچ بن و بنیادا سیاداں، عرب و بلوچ سیاداں، روان، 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 حضرت نوح علیہ الصلوۃ والسلام نسل کرا کہ کائیں۔ پدا اے تمام بنی نوع انسان حضرت نوح علیہ السلام تمام چک و اولادانی نسل کہ دنیا تہا تالان بوتگا۔